وهڻن جا سينگار وهوا دل کي وڻن ٿا دل کي وڻن ٿا ڏاڍو ٽهن ٿا وهڻن جا سينگار هليا the مرادي هليا ويهه تو به گهڻن کي سرما پارايا نه جو ويهه ته مان توکي سرمو پارايان. اي ادا مون کي تون ڇا سرمو پارائيندين؟ پهرين پنهنجو پاڻ کي ته سولو سرمو پائي هت ڏس وهي پيو وهي پيو. تون ته هتي تيل ڦليل سرما هنيو ويٺو آهين، هو ٻاهر روڄ راڙو لڳو پيو آهي. ها ڇورو پنهنجا وار ويٺو پٽي منهن ڪارو ڪيو ويٺو آ. روئي پيو رڙي پيو ڪارو منهن پيو ڪري. ڪير آ؟ وٺي اچي سڏيانس ڪا هڪڙي چيڀٽ. اهو شيطان چئي ٿو تڳي منهنجا ڌاڻا ئي ڪڍي ڇڏيا. تون ته ان جي ماء آهين، ٻڌاء ته ٿيو ڇا آهي، ڳالهه ته ڪر نه. تڳيا، ڳوٺ مان جتان به لنگهان ٿي نه، رڳو وڏيري مهرو ۽ سالار جون ڳالهيون پيون هلن ته اها ڀيڻ ڀائرن جا حق کايو ويٺي آ. لڳي نه چڻنگ، ائين ٿيندي. مان باهه ڏئي ساڙيئين، مون کي ڇو چڻنگ لڳندي ها؟ اڄ مڇن کي تيل، اکين ۾ سرما پايو ويٺو آهين، تون مڙئي کٽراڳ ڪرائيندين. مڃين نه، اهو ٿي تڳيو خان. هاڻ اها مائي جهولي جي باهه کان پنهنجو پاڻ کي بچائي ته ڏيکاري نه ته مڃانس. تڳيو پور مان آنا ڪڍي پوري ٿڙ کي ئي باهه ڏئي ڇڏيندو آهي. بيشڪ، بيشڪ. او گداڙي وارو عقل تو ۾ آهي ها ڏند ڏيکاري چوزو ائين کڻي ويندي. تون ته چوزي جي ڳالهه ٿي ڪرين مان ته ڪڪڙين سان تور کائي ڇڏيا ڪڪڙ کي نه هڪڙي چيڀٽ ڏيندو هوس ته چوزن سميت چي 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 پئي پوندي هئي ڪڪڙي. ٻين ماڻهن کي به وٺي اچجو، پر جيڪڏهن ڪو نه آيو آ، مون کي توهان سڃاڻو ٿا. ها گوهر خان اسان سڀ اچي اينداسين. سڀني کي اچڻو آ، ڪير نه ايندو؟ جيڪو نه ايندو نه، اهو پوء سڀاڻي پاڻ ڄاڻي. سبق ۾ آيو منهنجي ۾. گوهر خان مان پاڻ اها ڳالهه سوچيو ويٺو آهيان ته جي فيصلي ۾ نه آياسين نه ته پوء سالار خان جا وري موچڙا سجهندا سڀني کي. هاڻي لڳندو ڀيڙ تي ڏونڪو، پوء ميندي لڳندي، گانا ٻڌبا، گانا وڄندا گانا. واهه ڙي گوهر خان تنهنجا ڀاڳ، وڏيرو به ٿي وين ۽ گهوٽ به ٿي وين. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.